السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد شکیل، ساݙے بھائی میرا یوٹیوب چینل دیہات بینگال۔ ساݙے کول تھیندی پئی اڄ وین، فل ہیوی وین ہے پئی تے خطرناک وین ہے پئی۔ ݙیکھ سڳدے ہو کتنی تیز ہوا ہے پئی، کیویں ہلدے پن، تساں ݙیکھ سڳدے وے۔ بدل خطرناک ہن پئے تے رات دی تھیندی پئی ہے تے حالے وی تھیندی پئی، فل تیز وین تھیندی پئی ہے۔ کہ تہاݙے گاؤں دے وچ ایویں وین تھئی ہے رات دے ٹائم اتنی خطرناک؟ کمنٹ دے میکوں لازمی ݙسیسو۔ بارش وی تھیندی پئی ہے ٻہوں تیز۔ اے ݙیکھو آسمانی بجلی کیویں چمکی ہے، روشنی تھی ویندی جے آسمانی بجلی ݙیکھو جیویں چمکدی ہے نا، روشنی تھی ویندی ہے۔ تے اتنی رات دی بارش تھیندی پئی ہے، تقریباً ہݨ ٹائم تھیندا پئے 10 دا۔ موسم ٻہوں خطرناک بݨا کھڑے تھیا، تساں ݙیکھ سڳدے وے کیویں آسمانی بجلی چمکدی کھڑی ہے تئی۔ موسم پہلے کول زیادہ خطرناک تھیندا ویندے۔ تساں ݙیکھ سڳدے وے کیویں بارش تیز تھی ڳئی ہے، ہݨ ݙیکھ سڳدے وے تے موسم وی خطرناک تھیندا آندے ہݨ پہلے کول زیادہ۔ تے ہݨ رات the time ہے، حالے وی جیڑھے آسمانی بجلی چمکدی ہے، ݙینہہ تھی ویندے، روشنی تھی ویندی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ بارش وی ٻہوں تیز ہے پئی، لیکن ہوا وی ٻہوں تیز ہے پئی، شور تہاݙے کول آندا پیا ہوسی۔ آسمانی بجلی رات کوں وی ݙینہہ کیتی کھڑی ہے، تساں ݙیکھ سڳدے وے۔ موسم حالے وی خطرناک تھیندا ویندے۔ ٹائم تھیندا پئے رات دے تقریباً 10 وڄے دا، تے حالے وی موسم اونویں کھڑے تھیا۔ تقریباً ادھے گھنٹے کول وی زیادہ تھی ڳیا ہوسی، ایویں موسم خطرناک بݨیا حالے۔ تے تساں ݙیکھ سڳدے وے حالے موسم خطرناک ہے پیا، بارش وی فل تیز تھیندی کھڑی ہے ساݙے کول۔ ٻہوں خطرناک اور ڈینجرس موسم بݨا کھڑے۔ تساں ݙیکھ سڳدے ہو آسمانی بجلی چمکدی کھڑی ہے تئی۔ ساݙے کول اڄ طوفانی بارش تھیندی پئی ہے تئی۔ تساں ݙیکھ سڳدے ہو آسمانی بجلی دی کیویں روشنی تھیندی ہے۔ تساں خطرناک بدل آئے ودن تھئے، طوفانی بارش تھیندی پئی ہے، اتنی تیز ہوا ہے، درخت کیویں ہلدے پن، تساں ݙیکھ سڳدے وے۔ تہاݙے کول شور آندا پیا ہوسی کیونکہ ہوا وغیرہ دا اتنا شور ہے اور بارش وی ٻہوں فل تیز ہے پئی، بارش دا وی شور ہے پیا، نال ہوا وی ہے پئی، جنہاں نال ٻہوں زیادہ شور آندا پیا تہاݙے کول۔ تے اڄ دا موسم ٻہوں ڈینجرس بݨا ودے تھیا، ٻہوں خطرناک بݨا ودے۔ اللہ رحم فرماوے، ٻہوں خطرناک موسم بݨا ودے۔ خیر مہر بارش ݙیوے اللہ سائیں۔ اتھاں کھیمر گاج ٻہوں زیادہ ہے پئی تے بارش وی تیز ہے، ہوا وی تیز ہے پئی، فل تیز بارش تھیندی پئی ہے۔ او آواز سݨائی ݙیندا پیا ہوسی، کتنا زیادہ شور ہے پیا۔ تے تہاکوں بارش نظر نہیں آندی پئی، لیکن بارش ٻہوں تیز ہے پئی۔ تے خیمہ تے تہاکوں نظر آندی ہے آسمانی بجلی چمکدی ہوئی، کیویں روشنی کر ݙیندی ہے۔ بارش وی ٻہوں زیادہ تھیندی آندی ہے۔ تہاکوں کیمرے دے اڳوں تھوڑی تھوڑی بارش نظر آندی پئی ہے، لیکن ہے ٻہوں زیادہ بارش تیز۔ ٹائم تھیندا پئے 10 دا، تے تقریباً ادھا گھنٹہ تھی ڳئے۔ جیویں موسم خطرناک بݨیا ہوئے، تساں ݙیکھ سڳدے وے کتنا موسم خطرناک ہے پیا۔ شور ٻہوں زیادہ ہے پیا بارش دا، تساں ݙیکھ سڳدے وے۔ خوفناک موسم بݨا کھڑے، آسمانی بجلی ٻہوں تیز چمکدی کھڑی ہے تھئی، تے بارش وی ٻہوں تیز ہے پئی، تساں ݙیکھ سڳدے وے۔ تے ݙیکھو آسمانی بجلی اتنی زیادہ چمکدی ہے۔ بارش دا شور تساں سݨ سڳدے وے، اندازہ لا سڳدے وے کیویں تیز بارش تھیندی پئی ہے ساݙے کول۔ تے موسم وی خطرناک بݨا ودے، رات دی بارش ہے پئی۔ تے تساں ݙیکھ سڳدے وے آسمانی بجلی کیویں چمکدی کھڑی ہے تھئی، روشنی تھی ویندی ہے۔ ٻہوں خوفناک بدل پئے آن اڄ۔ ہوا دی وجہ توں درخت ایویں ہلدے پن فل تیز، تہاکوں پتہ نظر آندے نی آندے۔ جے روشنی تھیندی ہے اوں ویلے تہاکوں شاید نظر آندے ہوون۔ تے ہوا ٻہوں تیز ہے پئی، او بارش وی ٻہوں تیز ہے پئی اڄ۔ پہلے تاں بارشاں آندیاں نہ ہن، اوں ویلے گرمی ٻہوں زیادہ ہئی، تے ہݨ بارش ٻہوں تیز تھیندی پئی ہے ساݙے کول۔ تے ہݨ موسم کوئی ٹھنڈا تھی چکے، لیکن ٻہوں خطرناک موسم بݨا کھڑے ساݙے کول۔ بارش وی فل تیز تھیندی پئی ہے ساݙے کول۔ ساݙے کول تھیندی پئی ہے اڄ شدید اور خطرناک بارش، جیویں کہ میں تہاکوں پہلے ݙکھائی وی کیویں بارش فل خطرناک بدل بݨے کھڑن تے۔ تقریباً 1.5 گھنٹہ گزر چکے، حال وی بارش آندی کھڑی ہے فل تیز۔ تہاݙے کول شور آندا پیا ہوسی بارش دا، کیویں حال وی فل تیز بارش تھیندی کھڑی ہے۔ مسلسل 1.5 گھنٹہ بارش تھیندی پئی ہے، حال وی تھیندی کھڑی ہے تے فل تیز، رکدی نہیں پئی حال وی۔ تے بارش وی فل تیز ہے پئی۔ ہݨ تاں ٻہوں تیز تھی ڳئی ہے بارش، تقریباً ہݨ ٻہوں زیادہ بارش تھیندی پئی ہے ساݙے کول۔ تے آسمانی بجلی فل تیز چمکدی کھڑی ہے تھئی۔ تے بارش وی پہلے کول وی زیادہ تھی ڳئی ہے تھئی۔ موسم پہلے کول زیادہ خطرناک تھیندا ویندے پیا۔ تے بارش دا شور تساں تہاݙے کول آندا پیا ہوسی، کیویں شور نال بارش تھیندی پئی ہے، فل تیز بارش تھیندی پئی ہے ساݙے کول۔ تساں ݙیکھ سڳدے وے کیویں آسمانی بجلی چمکی ہے۔ ݙیکھو۔ کافی دیر ساݙے کول بارش تھیندی پئی ہے، خطرناک بدل ہن تے حالے وی موسم خراب ودے تھیا۔ ݙیکھ سڳدے وے کیویں حالے وی آسمانی بجلی روشنی تھیندی ہے، جیویں چمکدی ہے نا، روشنی تھیندی ہے۔ تے اڄ دا ولاگ دا اتھائیں اینڈ کریسے۔ تے میرے چینل تے نویں آئے وے تے میرے چینل کوں کر گھنسو سبسکرائب۔ تے وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔